ایشی متعلق چے گوشئے؟ آ کبھی، آ جرگہ ءِ تہا تام موجود ات ئے؟ اول تو ثابت بکن کہ ما وفا چون نہ کرتگ ما وفا۔ بچار یکے وفا بی کہ من تفنگ بزوری پر تو من مردم بکشینی۔ ایشم تو گوشے چینگس وفادار منی مجاہد ات کہ پما ہشت مردم کشت۔ یکے وفا ایش انت کہ من وتی سیاسی جدوجہد ءَ، وتی پہ مخلوق ءِ پہ دیم روی ءَ، وتی مخلوق ءِ آبادی ءَ، آسودگی ءَ، اے جدوجہد ءَ ما کنگ ءَ اور کنگ ءَ ما پہ ایمانداری کنگ ءَ۔ لیکن من ہم جوائنٹ پارلیمنٹری گروپ اپوزیشن ءِ من ہم رکن اوں۔ ما گندیں ہرچی سنگتانی صلاح ات، ما ہما وڑ کنیں۔ سر، دومی سوال ایش انت کہ مطلب ہما وقت ءَ کہ ون یونٹ ءِ خاتمہ بوتا اور بلوچستان ءِ تہ جمہوری عمل شروع بوت، مسلسل بلوچ چیف منسٹر آتگ انت اور اکثر بلوچ گورنر ہم آتگ انت۔ اسپیشلی تی وقت ءَ بلوچ گورنر ات، بلوچ نواب صاحب کہ سی ایم ات اور بلوچ چیف سیکرٹری ات۔ شاہی باوجود بلوچستان ءِ اے مسئلہ روچ پہ روچ زیادہ بینت، کم نہ بینت۔ ایشی مسئلہ چے انت؟ آیا بلوچ قیادت نااہل انت؟ اختیاراتانی مسئلہ انت؟ اگر وسائل ءِ گپ انت تو تی ٹائم ءَ 800 ارب روپی منی خیال بلوچستان ءِ خاطر شاید کافی انت۔ شما اگر 800 ارب ءِ شما حساب ءَ کنیت، گڑا شما کہ منی چیف منسٹری ءِ، 5 سال منی ٹائم ءِ دوران چینکس کار بوت، شما کمی بگندے، علاقہ بگردے، ناڑی ءَ برے، سبی ءَ برے، نصیر آباد ءَ برے، ادا مستونگ ءِ علاقہ کار بوت، لیکن ایش کہ اے وقت ءَ طاقتور اسٹیبلشمنٹ ہے۔ اور یعنی اے من صاف گوشیں کہ طاقتور اسٹیبلشمنٹ ہے، اسٹیبلشمنٹ وتی مرضی ءَ چلینی۔ مئے مرضی، مئے گپ ءَ ادا کسے گوش نہ داری۔ نون انکس روچ کہ ما اسمبلی ءَ ما شور کنگن، جام صاحب وقتی کئیت، وقتی نہ کئیت، وقتی اسپیکر چی گپ گوشی، ایشی مطلب اے کہ حکومت ءَ نندوک انت، ایشانی گپ ءَ کسے گوش نہ دارگ۔ اور انچو پورا پاکستان ءِ تک است، خصوصاً سیاسی قیادت ءِ پکڑ دکڑ۔ تو اے حوالہ شمئے رائے چے انت؟ چے بئیگ انت؟ منی رائے ایش انت کہ 4 ارب نیست انت۔ نیب ءِ پیشی چیئرمین آ منی سرا 24 ارب ءِ الزام جت۔ تو 4 ارب تو کم کرتے، 20 ارب تو وارتے۔ من بلوچ ہوں، نوے خاطر۔ نہ، نہ، بلوچ اینکس گژنگ نہ بی۔ تو ہمے خاطرا منی خلاف ہچ ریفرنس نیست۔ اچھا۔ نہ، منی خلاف ہچ سیاسی قیادت ءِ خلاف کہ ہرچی پیشی پاشی بئیگ۔ مطلب پولیٹیکل وکٹمائزیشن بئیگ۔ ہر کس کہ بچار، من بلوچ ءِ گپ جنین، منی وکٹمائزیشن بی، منی پشتون براس پشتونانی گپ جننت، آنگو بیگ ءَ۔ یکے سندھ ءَ و قوم پرستانہ سیاست ءَ تقریباً اسٹیبلشمنٹ ختم کو۔ نون پش کپتہ یا پشتون یا بلوچ۔ لیکن مئے ہمے جدوجہد انت کہ پشتون بلوچ مشترکہ جدوجہد پہ وتی حقوق ءَ، پہ وتی حق حکمرانی ءَ، پہ وتی تاریخی حقوق ءَ۔ منتوار نواب صاحب۔